سلام كبرات تخاتلتي نلومي 22 مسكرم كلتشحن 22 اب استدالو زيناتات اب ايرترا زغبر زلو وعلى دنش نبعد طليان اتيوم زلو ايرتراوያን زركبهم سدتኛታትን نيرتراو اغاطيمو زلو حدغان بزعبه منقسقاس سراويت ايرتران كوينات تግራይን بزملكت زوص حدش حبريتاتات منغست ኢትዮጵያ ብልዕሊ ቻይናዊት ትካል ዝወሰደ ውሳነ ኣብ ኡጋንዳ ንኢቦላ ዝምልከት ተወሲድ ዘሎ حدش ውሳነን ካልእን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነተናይ ደወል ምልክት كتوقن بخبري عدمكم اب ايرترا هاغراو وعلى الدنشي كيت كمزلو بمنقد منستر زينا ايرترا زوص حبريتا غليصو اب تبع 21 مسكرم زجمرن نخلته معلتات زغصل زلو ناب رأس كتما اسمرا زكايت زلو وعلى زتفلاليو مصنعته وراقت كم زقربو تغليصو اب تاخيبا زتفلاليو كاب افريكان ايروبان زمصو زتفلالي تكالات مصنعه حرشا يساتفو كم زلو علاو مرو حبريتا منستر زينا ايرترا تغيسو علما نايتي اب هوتيل اسمرا بالاس زكايت زلو وعلى تمكرو ايرترا نخالوت نمكفالن كاب مشارخت تمكرو نموسادني تباهل الله اتي بعينته ناي مجمرتا زخونه وعلا تمكرو ايرترا ام فرايز تمحايشه زر الدنش نمكفال زعلم مخانو زغلص تصبصب حدش مروط زر الدنش نمتاتاو زحجز مخانو انت غليصو دنش اب استفلالي كبابيتات ايرترا بفلاي اب كباساتات زبقل حدا كاب قند زرات تهاجر مخاني يفلط لومي حموس 22 مسكرم ابعد ايان او ودباويت كتم ميسينا زاتو 421 سدتኛታት حدا بزي حقاو اساغار دقسب وي سمسار تقتيلو زتبهال ايرتراو منئسي ابتا مركب كم زمصه اتا ازوم ايرتراوያን زركبوم سدتኛታት زدحنت ناي غبر سناي تكال حبيرا ابزا لومي زاتوت مركب بحفشه 421 سدتኛታት كاب زتفلالي جلاو دحينم تاكيبم بتا عباي مركب نبعد طليان زاتو خوينم كابزوم سدتኛታት غنا غلط عناو صقمات زلوم هصص كنكن يغبر لهم مهلاو تحبيرو ابزا اما اكلاي بحري هيوت ناي مدحن مسرح تجبر مركب حدا هيوت زحلف ايرتراو منئسي رئيسو كم زمص كم استجبر استغلص خوينو حجخ النبور قبر كركب مخانيو ابت وصي زله زينا زحبر بمسرته ذا اوبن ارمس تبال هيوت سدتኛታት اتدحن تكال قبر سناي كا ود 10 عمت ايرتراوي ابتا مسكالوت 59 سدتኛታት زغعزلا زنبرن ايشتي مركب هيوت دحر محلافو ن 24 ساعات رئيسو كبرتا تغيرلو كم استغعزن موداتو دما ناي اوبن ارمس مركب رخيباتهم كابتن اشتجالبا كوسودن كلو زي هيوت السانه ايرتراو من اسيون رئيسو غبو سنه سرعت قبر كركب ابتنا هيوت ادحن عباي مركب نبعد طليان كم زمص كم استغبرته غليصلا زي ايرتراو من اسي انتي كويني هيوت سينن زبل حتى بزملكت كا بمسرت ذا اوبن ارم تبهل تكال غبر سناي اوصياتو زل حبريتا كابتم زدحنو بزترخ بحبريتا اب ليبيا نابتا جالبا كسقولن كلو كابتم زي حقاوያን اسغاغرتي وي سمسرتي اندا صعنوم حدا نتي ايرتراو من اسي كسب هيوتس كم زهارمو بدحري اتم كالوت نتريسا مسوم حيزوم كخودو كم زغدديوم مسكرنتهم هيبم كتب الحبيره زلا اذا تكال غبر سناي اوصياتا بزلا حبريتا خا اتمن اسي مسؤز نبر فتوتو حزنهم زغلصلو نعو زفاونولن عدل كهلن دحري دما غبو ناي قبر سرعت كركبن مئنتي ابتا مركب مسا كم زمصاتن يغليصا ازوم حجه اتيوم زلو سدتኛታት كاب ايرترا سودان سوريا ግብጽን كم زخونو خغلصن كلو اب استفلالي اوانن بوتان بزا ناي غبر سناي مركب تاكيبم دحينم كم زمصو تغبريوم بمسرت صبصاب منستر وشطاو غدايات عد طليان ابزا عمت راي 66323 سدتኛታት ናብ ገማገም ባሕሪ عد طليان كم زاتو يزغلاص حبرت اوروبا سراويت ايرترا ناب تግራይ اتيو متقعت فصيم زبل صبصاب دحر موصو اتي سغمتنا تكوينات زياده خغاد كم زخل اتنكيقو لعلواي وكيل غدايات وصان بوليسن صيتان حبرت اوروبا مكتل بريزيدنت كوميشن اوروبان جوزيف بوريل كلهم وغنات نزخونه يخون وتهدرو فتح نغون نغديفم ناب صعرتا السلام كملسو حبرت اوروبا دغي مصاوعتي يقرب يلو حيلتا تግራይ اب قرب اوان بوتهدرات ايرترا سفيح متقعت كم استخفتومن مس ايرترا بزداو بكبابيتات كبيد وغي يكايت كم زلون محابيرم نيرم سراويت كاب تجزا كساب إيروب أب كل جنبارات سفيح متقعت خمس خفتة زحبرة وهبك قال تجراي جيتا تشورده مكل خال إثيوبيان حيلتات أمحرانون إيد كم زلوا مخصاصي ذكر منجس إثيوبيا جن نزب زملكات زاجت بوقع زوج أنا قريلن أزي كم زيلن كل دما أفريكان ريبورتر تبهال معكن زرقي حتى بزل حدث أبصاب كابني هاجرات معرب وتهدرون دبلوماسياهم من شر رخيبة أبزول التحبريتا سراويت إيرترا أبتي أبز حج وان أب تجراي زكاة زلوكينات ناب استراتيجيكاو بوتاتات ينقص كم زلوا قليصا أبز زحلفك
ዝቀረበ መዓልታት ወሃብ ቃል ትግራይ ጌታቸው ረዳ ብወገን ሰራዊት ኤርትራ መጠነ ሰፊሕ ሓያል መጥቃዕቲ ተኸፊትና ዝብል ሓበሬታ ድሕሪ ምዝርግሑ ኣሜሪካ ነቲ ይከታተሎ ኣለኹ ዝበለቶ ምንቅስቓስ ናይ ሰራዊት ኤርትራ ክትኮንን ከላ ብወገን ኤርትራ ግን ነቲ ዘቕረበ ክስታት እዚ እውን ከምቲ ወትሪ ዝቐርብ ጸለመ ይክትብል ያ መልሲ ሂባትሎ እዛ ኣፍሪካን ሪፖርት ትበሃል ማዕከን ኣብዚ ሕጂ ዘርጊሓቶ ዘላ ዜና ከዓ ሓደ ናይ ሃገራት ምዕራብ ዲፕሎማስኛ እዩ ኢላ ሽሙ ዘይጠቐሰቶ ዲፕሎማስኛ ከም ዝሓበሮ ሰራዊት ኤርትራ ብሸውዓተ ግንባራት ኣብ ልዕሊ ናይ ሓይልታት ትግራይ ቦታታት መጥቃዕቲ ከም ዝኸፈተ ክሕብራ እንከሎ ካልእ ምንጫ ከዓ ኣብዚ ዝሓለፈ ቀረባ ሰሙናት ሰራዊት ኤርትራ ናብ ሰሜናዊ ዶባት ትግራይ ይጽጋዕ ኣሎ ዝብል ሓበሬታ ይዝርግሓሎ ኣብ ዝነበረ ግዜ ከምኡውን ናብ ዓዲግራትን ሽረን ዘቕንዐ መጥቃዕቲ ይግበር ኣብ ዝነበረሉ እዋን ናብ ኤርትራ በሽሓት ዝቑፀሩ ሰራዊት ፌደራል ኣትዮም እዮም ኢሉ ክሕብራ እንከሎ እታ ማዕከን ብተወሳኺ ካልኦት ምንጭታት ከም ዝሓበርዋ ሰራዊት ኤርትራ ብወገን ምብራቕ ትግራይ ተንቀሳቒሱ ናብ ዓፋር ገጹ ኣምሪሑ ምህላውን ኣብ በረሃለ እትበሃል ዓዲ ከዓ ሰፊሕ ናይ ሰራዊት ምዕራድ የካይድ ከም ዘሎን ያገሊጻ ዘላ ካልእ እዛ ማዕከን ኣብ ጸብጻባ ኣስፊራቶ ኣብ ዘላ ሓበሬታ ሓደ ናይ ሰብኣዊ ረድኤት ሰራሕተኛ ኣብዚ እዋን ብወገን ዛላምበሳ ዳንሻ ሸራሮን ራማን ሰራዊት ኤርትራ ዓሪዶም ኣለዎ ክብል እንከሎ ክሳብ ሕጂ ኣብ ዝካየድ ዘሎ ውግእ ሓይልታት ትግራይ ይከላኸሉ እኳ እንተሃለዉ ሕጂ ግና ትሕቶ ሓይልታት ትግራይ ነዚ ንምምካት ክቕጽልዎ ይኽእሉ ድዮም ዝብል ሕቶ ኣቐሚጥ እዩ ኣመና ሓያል ኩናት ይካየድ ምህላው ዘመልክት ሓበሬታ ነዛ ማዕከን ሂቦ ዝርከብ መንግስት ኢትዮጵያ ኣብ ክልል ሶማል ዞባ ኦጋዴን ዳህሳስ ነዳዲ ናይ ዘካይድ ዝነበረ ኩባንያ ዕደና ቻይና ፍቃድ ሰሪዙ ምርባት ዜና ተሃገር ንሚኒስተር ማዕድን ተክለ ኡማ በምጥቃስ ብ21 መስከረም ብዝቀረበው ጸብጻብ መሰረት እቲ ፖሊ ጂሲኤል ዝተባሃለ ናይ ቻይና ኩባንያ ኣብቲ ክልል ኣብ ዕደና ጋዝን ነዳድን ዘካይዶ ዘሎ ዳህሳስን ዕደናን ከቀላጥፍ ዝተዋህበ ትእዛዝ ከተግብር ብዘይ ምኽኣል ውዕሉ ተሰሪዙ እቲ መንግስቲ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ተሃገር ዳህሳስ ኩዕታ ነዳድን ጋዝን ዝርከቦ ማዕድናት ከካይድ ጸንሐ ኮይኑ ኣስታት 900 ናይ ወጻኢን ውሽጣ ሃገርን ኩባንያታት ፍቃድ መስራዙ ኣብ ወርሒ ሰነ ገሊጽ ነይሩ እዩ ካብቶም ፍቃድ ዕደና ዝተሰረዞም ኩባንያታት ናይ ቻይና ኩባንያ ፖሊጂ ሲኤልን ኣብ ምዕራብ ወለጋ ኣብ ዕደና ወርቂ ዝነጥፍ ዝነበረ ናይ ብሪጣንያ ኩባንያ ኮፊ ጎልደን ምዃኖም እውን ተጠቒሱ ኣብ ልዕሊ እዚ ከዓ ኣብ ዳህሳስን ኩዕታን ዝተፈላለየ ማዕድናት ክነጥፋ ዝጸንሐ 591 ናይ ውሽጣ ሃገር ትካላት እውን ብተመሳሳሊ መንገዲ ፍቃደን ከም ዝተሰረዘ ተሓቢሩሎ እዞም ኩባንያታት ዛጊት ፍርያትን ናብ ዕዳጋ ከቕርባ ኣብ ርእሲ ዘይምኽኣለን ምድኖ ጓያትን ዕንቅፋታትን የርያ ከም ዘለዋ በመውቃስዩ መንግስቲ ፍቃደን ሰሪዝዎ ዘሎ ብፍላይ ነዳድን ጋዝን ናብ ዕዳጋ ከቕርብ ትጽቢት ዝተገብረሉ ናይ ቻይና ኩባንያ ፖሊጂ ሲኤል ንጥፈታቱ ከቀላጥፍ ተደጋጋሚ መጠንቀቕታ ከም ዝተዋህበ እዩ ተሓቢሩ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣብ 2018 ኣብ ስልጣን ኣብ ዝመጻሉ ኣብዚ ቀረባ ነዳዲ ክነውጽ ኢና ክብል ከም ዝገለጸ ኣይርስዕን ሰበስልጣን ጥዕና ኡጋንዳ ብዛሃብዎ ሓበሬታ ኣብ ማእከላይ ኡጋንዳ ኣብ እትርከብ ዞባ ሙቦንደ ወዲ 24 ዓመት መንእሰይ ብቫይረስ ኢቦላ ተለኺፉ ከም ዝሞተ ምስተረጋገጸ እቲ ሃገር ንለበዳ ኢቦላ ዝምልከት ኣዋጅ ኣመሓላሊፋ ኣቐዲሞም ኣብቲ ዞባ ብተመሳሳሊ ምኽንያት ናይ ዝሞቱ 6 ሰባት ጉዳይ እውን መርመራ ይካየደሉ ምህላው ተገሊጹ ካልኦት በቲ ቫይረስ ተለኺፎም ኮይኮኑ ዝተጠርጠሩ 8 ሰባት ኣብ ሕክምና ተዓቂቦም ኣለዉ እቲ ዞባ ካብ ሕማም ኢቦላ ናጻ ምዃኑ ክሳብ ዝረጋገጽ ካብን ናብን ዝግበር ምንቅስቓሳት ክድረትን ህዝቢ ክነቕሓሉን ሚኒስትሪ ጥዕና ኡጋንዳን ውድብ ጥዕና ዓለምን ጸዊዖም ኣለዉ እዚ ኣብ ኡጋንዳ ድሕሪ 10 ዓመታት ንመጀመርታ እዋኑ ተስፋሕፊሑ ከይከውን ስጋእ ዘሎ ዓይነት ሕማም ብስምቲ ኣብ ዓመት 1976 ኣብ ደቡብ ሱዳን ከተማ ጁባ ዝተረኣየ ብሱዳን ኢቦላ ቫይረስ ዝፍለጥ እዩ ኢቦላ ከም ረስኒ ቃንዛ መላግቦታት ቀርጥማት ደም ዝተሓወሰ ውጽኣትን ተምላስ ሸውሃት ምእባይ ድኻምን ሰሓ ጎረን ዝኣመሰለ ምልክታት ዘለዎ ብቫይረስ ዝመሓላለፍ ውሽጣዊ መድመይቲ በመስዓብ ዝቐትል ሓደገኛ ሕማም እዩ ካብ ሰብ ናብ ሰብ ድማ ብምትንኻፍን ከም ደም ሽንቲ ቀልቀልን ተምላስን ዝኣመሰሉ ካብ ውሽጢ ዝትፍኡ ፈሰስቲ ብቐሊሉ ዝመሓላለፍ ኮይኑ በቲ ቫይረስ ዝተለኸፈ ሰብ ቁልጡፍ ሕክምናዊ ረድኤት ክረክብ እንተዘይክኢሉ እቲ ሕማም ናብ ሞት ዘበጽሕ ምዃኑ እዩ ዝፍለጥ ኣብ ኣፍሪቃ ዞባ ዓበይቲ ቃላያት እዚ ሕማም ብብዝሕን ተደጋጋምን ዝተረኣየሉ ክፋል ዓለምና ምዃኑ ሰነዳት ውድብ ጥዕና ዓለም የመልክት ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም